السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک۔ میرا نام وسیم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ دی خبر ٻہوں ہی افسوسناک خبر ہے۔ صبح صبح میکوں پتہ چلیا کہ ساݙے رشتہ دار نال ݙو ہن تے انہاں دے بھانجے محمد نام انہاں دا، لیکن مزید میکوں یاد کائنی تے ناں تھوڑا ٻہوں یاد ہے۔ شہزاد ہک ناں دا چھوہر ہے تے اوندے نال ٻیا ہک چھوٹا بھائی ہے، چھوٹا بلوچستان دے وچ کمپنی کم کردا پیا ہن، ہک اتھاں بارڈر دے اتے تے اتھاں کوئی چیک پوسٹ ہئی، اوندے نال کوئی ٻہوں وݙا حادثہ پیش آیا۔ تقریباً اتھوں the company وچ 60، 65 بندہ ہئی، اوندے وچ تقریباً نو بندے زخمی ہن تے چار شہید تھی ڳئے۔ ٻہوں ہی افسوسناک خبر ہے اڄ دی۔ تے لیکن میں انہاں دی جیڑھی ویڈیو ݙٹھی ہے، میکوں دل کوں ٻہوں ہلاوا ہے۔ تساں وی تہاکوں میں ݙکھیساں ویڈیو دے وچ۔ تے جیڑھے ݙو نوجوان چھوہر ہن، تقریباً چار چھوہر بندے جیڑھے ہن، زخمی تھی، شہید تھی چکن، بے رحمی نال انہاں کوں قتل کیتا ڳئے۔ اور انہاں دی شہادت تے جیڑھے بس میں اڄ افسوسناک، میرا اپݨا وی ہاں ٻہوں کم چھڑیندا کھڑے، لیکن اللہ معاف کرے، ایجھا ساݙے پاکستان دے حالات ٻہوں خراب تھی چکن۔ تے اڄ میں تہاکوں ٻہوں ہی افسوسناک خبر دے نال اڄ ویڈیو دا آغاز کرنا پیاں۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے، ایجھا یار کہیں نال نہ تھیوے۔ ہیڈ تونسہ بیراج دے چار بندے ہن، چار ہیڈ تونسہ بیراج، ہک پل قمبر دا، ترے ہیڈ تونسہ بیراج دے بندے ہن۔ او وی اوں ایریا دے وچ آندن۔ نو بندے ہن۔ کمپنی دا جیڑھا اتھوں وݙا ٹھیکیدار ہئی، او ہے وی کنڈی چوک دے اڳلے پاسوں آندی ہے پل مگسݨ، پل مگسݨ دے نال اتھوں دا ہے چکر دری، اتھوں دا ٹھیکیدار ہئی، اوندے نال رابطہ شابطہ تھیندا کھڑے ساݙا۔ تے او آہدے پئے ہن بے رحمی نال انہاں راتی 3 وڄے انہاں نال تے حملہ تھئے، جیندے وچ ݙو ترے فوجی وی شہید تھی ڳئن تے چار بندے اتھوں دے شہید تھی ڳئن۔ تے او ویڈیو میرے ویڈیو نال تہاݙے تھوڑی تہاکوں کلپ ݙکھیساں، لیکن یوٹیوب دے خلاف ہے۔ تے میں تہاکوں انہاں دیاں تصویراں ݙکھا ݙیساں کہ جیڑھے شہید تھی ڳئن۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے، لیکن ٻہوں ہی افسوسناک واقعہ تھئے۔ امید کراں تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ امید کراں تہاکوں ویڈیو میری ٻہوں ہی افسوسناک ہے، لیکن اے ویڈیو میں نے بݨاوݨی چاہیے، لیکن میں ٻہوں ہی شیئر کرنا پیاں بھراواں تک، زیادہ زیادہ ویڈیو تک پڄاؤ۔ اللہ معاف کرے، انہاں دے حق کے دعا کریسو، اللہ انہاں کوں شہادت انہاں دی قبول کرے۔ اڄ دی ویڈیو بس اتھاں ہی اینڈ کرنا پیاں، لیکن ٻہوں ہی افسوسناک خبر ہے بھائی ہوݨی ہن۔ ٻہوں وی میرے گہرے دوست ہن، انہاں شادی تے ہݨ وی ہک نوجوان چھوہر جیڑھا شہزاد ہئی، اوندے نال شادی ہئی، میں اوندی شادی تے اٹینڈ کیتے میں، لیکن ٻہوں ہی افسوسناک میکوں، میں نال ویڈیو بݨاوݨ تے میکوں کوئی او کائنی، لیکن میݙا اپݨا وی دل نہیں مننا پیا یار، میں کیا کیتے میں۔ اوندے نال میری تھوڑی باری میں منہ ماری تھئی ہئی، میں اوکوں دلوں معاف کر ݙتے، اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ لیکن اوندی میں شادی وی اٹینڈ کر چکا ہاں میں، تے ہݨ میں انہاں دے اڄ ہݨ رابطہ، میں کزن نال رابطہ کیتے وی، او آہدے پئن اڄ انہاں دی لاش نہیں آ سڳدی، تقریباً سویرے وی آسی۔ اڄ میں شامی انہاں کول ونڄݨے ہیڈ تونسہ بیراج دے اتے۔ جیڑھی یار جیندے گھر ݙو جنازے ہکے ٹائم ہکے بھرا نوجوان جیندی میت چوسی، او انہاں دے گھر کیا ہوسی؟ دھاڑاں نکلدیاں ہوسن انہاں دے خاوند دے، جیڑھے وی انہاں دے بھائی بھرا، ماسات، کزن، جیڑھے یار رشتہ دار ہن، ٻہوں ہی انہاں دا کیا صبر تھیندا پیا ہوسی۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ پر ساݙے ملک دے حالات سروں ڈاؤن تھی چکن۔ امید کرنا اللہ ساݙے ملک دے حالات صحیح کرے۔